ايوه طبعا النجم اي واحد يطخ الكرسي. شو اسمه تخسر؟ يا هلا والله حبايبي، شلونكم؟ شو اخباركم؟ رجعت لكم فيديو جديد ولعبه جديدة، واللعبة هم ما نعرف اسمها، ترى هي مو كل شيء لازم نعرف اسمها، اهم شيء الفكرة. هو مو كل شيء والله مو كل شيء. المهم شباب، اركان جاي يجيب لعبات ما نعرف اساميها، بس لعبات خاطره. المهم شباب، خلينا نشوف هاي اللعبة وشلون راح يصير وشلون راح نلعب، والله ما ادري. المهم شباب راح يجون ونجم والشباب كلهم بالطريق، فخليكم ويا الفيديو. يلا اللعبة شلون راح تصير؟ اللعبة ها من لزم هاي، ها؟ وانا لزمتها. تمام. وهذا الكرسي وهاي الطماطم للعقاب. العقاب شلون؟ احنا هسه العقاب انا اضربكم. ايه انت تضربنا هسه، العقاب سهل. اللي يجي يعاقبنا قوة. okay. واحد راح يفر الثاني. ايه؟ يا يطخ الكرسي هو خسران، هو يتحمل عقاب. بس ها من وين انا اقدر؟ يلا اللي يطخ الكرسي يتعاقب بالطماطه. وقف لحظة، خلينا نلزم طماطه. لا ساقه تدري تضربنا قبل. يلا روح بلش. 1 2 3. يلا افتح. يلا دير بالك. لا اذا تدري شو اسمه تخسر. ما يقدر يا اخي، ما يقدر. يلا لا تقصر لا تقصر. انت من يمك هاي من يمك هاي. يلا 1 2 3. صار هيك يلا. ايوه خسرت. اهم خسرت خسرت. ما طقت هذا الطماطم. لا يلا يلا. وين راح الشباب؟ هاي طبعا الطماطم خايسة يعني ما نحتاجها. هسه اكلنا الدجاجات، تاكلن طماطه؟ اي يا اخي. يلا okay، يلا 1 2 3. يلا نرتاح. قوم امشي ارتاح. يلا راح يجي نجم هسه، راح يجي نجم، راح نلعب انا ونجم. يلا 1 2 3. هو خسروا هاي. لا ماكو واحد خسر، اثنينكم قاعد. انت وقعت وهم فلتت من ايده. يلا قوم كمل قوم. هاي تحاير اخوك. هذاك كراره هاي. بس هنا صيروا هنا يعني لا تروحون بعيد. يلا يلا تعال ان شاء الله تعال. يلا 1. ترى شنو ما تلعبون؟ هسه راح يجي نجم. يلا 1 2 3. اللي يطخ الكرسي يتعاقب. لا فلتت. 1 2 3. اي واحد يهد شو اسمه؟ يهد الحبل خسران. ايه اختار. سحبه الكرسي سحبه. يلا قوم لا تضحك ترى شوف الطماطم شلون خايسة. يلا شلون سويت؟ يلا 1 2 3. اللي يطخ الكرسي يتعاقب. اللي يطخ. ايوه طخ طخ والله. ايوه لا ليش دنق؟ ايوه شنو جاي اسوي؟ نجم لعبه جديدة. ها؟ اسال على اسمها ما نعرف اسمها. وقف قل طينه طيها. نجم وخر عوف انت جيت قبل. شو اسوي؟ نجم واحد يسحب الثاني، تسحبه على الكرسي، اذا طخ الكرسي اركان راح ازرقه بطماطه. انت تزرقه؟ ايه، واذا انت طخيت الكرسي هم اضربك بطماطه. يعني ما يلا 1 ايه 1 2 3. اسحب على الكرسي، دير بالك نجم، اذا طخ الكرسي ترى انت تتعاقب. دير بالك. اركان. ها؟ يلا من وين طماطه؟ بيدك طماطه؟ نجم اجى على القاب يخسر اليوم. يلا نجم انا خسره. انا ما اخسر. يلا اثنيناتنا قريب عندك. يلا اللي يطخ الكرسي يتعاقب. 2 3. لا شنو نجم شنو؟ اي اسحب لا توقف لا توقف. اسحب اسحب اسحب. اضرب الكان اضرب الكان اضرب الكان اضرب الكان. ايوه. واحد. صير قدام صير قدام. يلا واحد. على مود هاي خليني اشرب راسي. واحد. 1 3. يلا. شنو هاي؟ والله يخاف. قوم قوم قوم. شنو مثلنا انا وهامش شنو؟ يلا يلا. اوكي شنو كهرباء ما حد يوصل له. لا انا اخاف من الطماطه انا بصير هيك. يعني تكلمنا على وجهك. 1 2 3. افتروا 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 لك افتروا. حارب حارب شغله حارب حارب. قوم من الوقعة. تفاجأ من قبل ما اكل، تفاجأ من الطماطه قلت والله والله شو اسوي بالطماطه. حتى شنو هذا؟ يلا ما هو يصير اكثر. يلا 1. انا ما اخسر. هنا 1. تعبت انا. 1 2 3. ايوه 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 طماطه. نجم اي واحد يطخ الكرسي. صارت اكشن، صارت اكشن. خليني اقوم خليني اقوم. يلا تضربني شلون سويت ابوي؟ يلا كرار بعد منو؟ ها هسه منو؟ نرجع انا وهم نرجع انا وهم. يلا ابو اخر صارت مزامه. صارت مزامه. يلا هسه منو؟ عامل اركان؟ يريد يغلبني. ها؟ انا ابو الطماطه. يعطيني نجم اول ما وصل جد. الثاني ما اعرف شنو اللعبة. الثاني رجع انا نجم. يلا. لا انا وهامل انا وهامل لعبت انا. انا احبك ابو نجم. ايوه يلا يلا. 1 2 2 3. ايوه ايوه ايوه. ولو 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 الدجاجات الدجاجات الدجاجات. يلا فلتت. يلا يلا كمل بسرعة كمل. يلا هامل لا تفرقوا بالحايل. يلا شد هالجيل شد هالجيل شد هالجيل. عشان ما اشوف راح يصعد فوق السطح. يلا 3. هو لابس حذاء يزلق. انا ما دخلت والله دخلت. لا ما شفته انا ما شفته. نجم تغيرت باوع. لا لا لا. والله والله شفت البار. يلا 1 2 3. حكم نجم روح اوقف هناك، اوقف هناك يم الطماطه. ايه بلش. 1 2 3. اتفقوا على والله نجم اتفقوا عليك، والله العظيم اتفقوا عليك. يا اخي انا غير جاي نجم والله العظيم اتفقوا عليك. تشيني ما ادري كريستيانو انت هاي الطيرة ضربتني دفره. 1 2 3. يلا. انت ايش فيك؟ عش علي دوك فوت الطماطم. يلا تعال كمل. يلا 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 كمل. يلا يلا كمل. وخر هامل وخر. بويه قرب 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 عليه. طبعا انضرب بمكان حساس. انضرب بمكان حساس. نام على بطنك نام. والى هنا شباب اعلن الانتصار. شوف نوجك شوف نوجك. انضرب بمكان حساس. شايف الجاهد من يبقى. اي هي هاي. شيل السديه، شيل السديه. يلا شيل. وقع شو اسمه؟ ما توقع عليه. وقع التقويم. ضرب بالكلاس. ما قدم؟ ما قدم. التحدي الاخير انا وهاني. لا عمركم بس يلا يلا واحد يعد. 1 2 3. ترى في بالك بس بالك. قرب على الكرسي. طيره. تعال تعال تركز، جيبها بوحدها هداها. ايوه. قولوا قولوا قولوا. سمعت الصوت، سمعت الصوت. ويلا يا شباب وصلنا لختام الفيديو، وان شاء الله عجبكم الفيديو، واذا عجبكم خلوا like واشتركوا بالقناة وكتبوا لنا لعبات حلوة. يا جاي طبعا تعليقات ما القى لعبات حلوة من يومكم. والله العظيم احكي خايف من هذول اللي وراي. كتبوا لنا لعبات جديدة وسووا like واشتركوا في قناة اركان، يستاهل الكتل وهاللعبات. يلا يلا نشوفكم فيديو جديد حبايبي.